ڏانجهن تي ڏانجها ڏنئون ڏکيء کي. لڳس ناوڪ نينهن جي ڪڙهه اندر ڪاجا. ٿرن ۾ ٿاڄا ڪري منڌ مرن سين. ثمر جنين ساڻ هوت حمايتي تن جو. ڪري ڇيڄ ڇپر ۾ پنهون ايندو پاڻ. ٿيندي ريجهه رهاڻ لحظي منجهه لطيف چئي. سسئيء لنگهيو سو مرد جنهن مات ڪيا. جبل وڏو جو نوڻ مڙوئي نينهن کي. جبل ماري جک جو آڏو آريچن کي. توڻي لڪن لڪ سڀ لنگهينديس سڪ سين. ڀنڀوران ٻاهر ٿي مون جي سڏ ڪيا. سي جي هوت سئا ته هوند نه ويو نڪري. دوستو لطيف سرڪار جي ان ڪلام جو سسئيء جو پنهونء جو پيرو کڻي ڀنڀور مان نڪتاسين پوء سسئيء جي روهيء تي پهتاسين. سسئيء جي روهيء کان پوء جيڪو پنهونء جي گورن جو جيڪو گس آهي ان جو ڏس هن باغ ۾ آهي جيڪو سسئيء جو باغ هاڻي هن کي وٽيجيء جو باغ چوندا آهن. هي ڪراچيء جي ويجهو آهي تقريبن هن اوڀر طرف اسان کي جيڪڏهن هي پورٽ قاسم سامهون آهي بلڪل پورٽ قاسم جي اوڀر طرف جيڪو اهو باغ آهي هاڻ ته اهو باغ ختم ٿي ويو هاڻ ديوي ديويون ئي ديويون ٿي ويون آهن ڪنهن زماني ۾ چون ٿا ته اهو جتي وڏو سٺا باغ هوندا هيا اتان سسئي لنگهي هئي پوء وري اڳيان وري سکيء واري جيڪا بٺي آهي سکيء واري جيڪو روهي جيڪا آهي اتي هلي توهان کي ديدار ڪرائينداسين سائين غفور شاهه سنڌ جو ڏاهو، لطيف جو پارکو، سائين اسان جي خوش قسمتي هتي مليو. هتان اسان پنڌ پيدل ان لاء اچي ڪونه سگهياسين ته اڳيان قبضا ٿي چڪا آهن ۽ اتي نو گو ايريا ٿي چڪا آهن اتي اسان اچي ڪونه ٿا سگهون. هاڻي هتي پهتا آهيون سائين خوش آهيو. هاڻي توهان به جيڪو باغ وارو جيڪو اهو ڏنو پي جيڪو ڀنڀور واري باغ وارو اهو اهو بيت ڏيو ته اهو ڪيئن ڇا ٿو چوي لطيف سرڪار. سسئيء جو باغ هو، جنهن جا ميوا مون پنهنجي هٿن سان پٽيا. واهه. ۽ پنهنجي هٿن سان ميوا پٽي هن باغ جا مون کاڌا. صحيح. ۽ هي ايڏو ته وڏو باغ هو، جنهن ۾ ڪڏهن هن ڏينهن ڏٺي جيڪڏهن لکين ماڻهو اندر داخل ٿي وڃن ته سج نظر ڪونه ايندو هو، ايڏو وڏو باغ هو. ايڏو وڏو باغ هو. هي معنيٰ هيئن تقريباً ڀنڀور تائين ويجهو باغ هو هتان هيئن جيڪڏهن. ڀنڀور تائين کجون پوء ڇٽيون ڇٽيون هر جاڳهه تي پر هتي به کجون هيون جيڪو پاڻ بيٺا آهيون نه ها ها. هن جاڳهه تي به کجون هن ان کي سسئيء جو باغ ڇو هن سڏن کي ٿا؟ سسيء جو باغ هڪڙي ڳالهه ته ۽ ڪجهه ڏند ڪٿائون به آهن ته ڪي چوندا هئا ته پنهون جڏهن قافلي سان آيو ته هن نئه ۾ مٺو پاڻي ڏسي تي ترسيو اچي ڏند ڪٿائون صحيح. ۽ اتي هنن ڪو کاڌو پيتو ڪيو فروٽ وغيره کاڌائون ۽ انهن جا کل جيڪا اڇلائون ته انهن منجهان جيڪو آهي ۽ ڪيچ مڪران جي بادشاهه جي معنيٰ ڏند ڪٿائن واريون ها ڳالهيون ها ان ها. مان ئي باغ پيدا ٿيو. صحيح. پر باغ ڏٺو وڃي ته تمام وڏو باغ هو. صحيح. اهو ڪو چند انهن مان ککڙين مان يا ها پيدا ٿيڻ نه کان ٿيو. ڪونه هو ته به تقريبن سوين ايڪڙن تي هي باغ ڦهليل هو. صحيح صحيح. ۽ سسي جي ۽ هن کان جيڪو ٻه ڪلاڪ جي فاصلي تي اڳيان ڀنڀور ٿو اچي. ڀنڀور اچي ٿو ته اتان پيدل آئي اهو گورن جو گس به آهي. گورن جو گس ئي اهو آهي اٺن جو مشهور گس اهو ئي هو جيڪو هتان پئي ويو هي هيٺيون پاسو جيڪو آهي هاڻي ها هي پوء هتان پورٽ قاسم مان ٿيندو وري هيئن هيئن ٿو وڃي مٿي. ۽ منهنجو جتي اصل ڳوٺ آهي ٿورو ئي اڳيان آهي توهان کي پهرين ها ها ها. ان ڳوٺ وٽان وڃي. ۽ هي ملير به آهي جيڪو مليران مهنديء جي ڳالهه ڪري ٿو. مليران لائين اديون ڪا ايندي، ڇپر مون سڱ ٿيو. ها ها. لائينديس لڱن کي مليران ميندي. ها. وندر آئون ويندي، آري ڄام اجهو ڪري، اهو اتان کان هن. وندر جو پهه لطيف سرڪار جيڪو هتان سسئيء کي ڏئي ٿو، جيڪو ڏس ڏئي ٿو، جيڪو پنهونء جو پير کڻيو وڃي پئي، پهريان هن ملير ۾ آئي ۽ هي ملير ۾ اهو سسئيء جو باغ هئي. سائين هن جي ڀٽائي به گواهي ڏئي پيو باغ جي. ها. باغ جي گواهي ڏئي پيو، سسئي جي ئي سر ۾ ڏئي پيو ته پوء لڳي پيو ته ڄڻ ته هي اهو ته ڪيئن سسئي بيت ٿيو چوي؟ چڙ ڀٽائي جو بيت آهي، 30 اکري جو سسئي جي سر مان ته وائون واء وسالي وار. وائون واء وسالي وار. وائون واء وسالي وار، آرامي اندر جو. آء هاء. چانگهي سر چڙهي ويو، ٻاروچو ٻئي پار. آها. ولهي ٿي وڻڪار، سڃون باغ ڀنڀور جو. سڃون باغ ڀنڀور. جڏهن ته هي باغ سڃون هينئر ٿيو آهي منهنجي هاڻي اهو جيڪڏهن ڀنڀور جي ڳالهه ڪري ٿو ته پوء هي ڇا ڀنڀور جو علائقو سڏيو ويندو ڇا هي سڄو؟ هي ڀنڀور جو علائقو آهي نه اسان بيٺا آهيون ته ڪراچي جي حد هاڻي هتي هي ڪراچي ۽ ٺٽي جي حد آهي هيڏانهن ٺٽو ٿي ويو هيڏانهن هي ڀنڀ اڇا اهو ڀنڀور ئي آهي ڀنڀور ئي آهي بلڪل آهي سسئيء جو ملڪ ڀنڀور هاڻي دوستو اڳيان هن جو پنڌ کڻي سکيء جي جيڪا روهيء اوڏانهن کڻي هلنداسين اهو ئي ساڳيون پير کڻي هيڏانهن پورٽ قاسم آهي هن پاسي درياهه جنهن کي هي سمنڊ سمنڊ آهي جيڪي جنهن کي هتي جا لوڪل ماڻهو درياهه چوندا آهن هن پاسي هي سڄو ملير آهي وڃي سپر هاء وي سان ملي ٿو ۽ هن کان جيڪڏهن اوڀر پرس اوڀر پاسي آهي اهو ڀنڀور اولهه پاسي آهي سپر اتر پاسي سپر هاء وي آهي پوء حب ندي وري اتر ۽ اتر ۽ اولهه پاسي حب ندي آهي ان کان پوء جڏهن هيئن سکيء واري بٺي اينداسين ته اها تقريبن اولهه ۽ اتر تي اسان کي لڳندي ائين سائين بلڪل هتان هتان ۽ هتان کان ڏکڻ تي جيڪڏهن اسان چونداسين ته هي ڏکڻ تي هي آهي پنهنجو درياهه جنهن کي سمنڊ سنڌي سمنڊ جنهن کي چوندا آهن اهو آهي اچو ته اڳيان پير کڻي سسئيء جو هلون.